السلام عليكم، نتمنى تكونوا بخير. حبيت اليوم نهضر لكم على هذيك الصورة اللي راها متداولة في الانترنت، راح نشوفوها دروك. هي هاد الصورة اللي راها متداولة في الانترنت على اساس انها مروكية، على اساس ان هادو البنات راهم وجديات من وجدة. اذا هنا كاين هذا مثلا راه يقول بلي صور مغربيات بالبلوزه الوجديه كيهزوها الكراغله ويحطوها على انهم كرغوليات ومتيقنين ان البلوزة وجديه. اظن هكذا راه مكملة parce que مانيش شايفه من هنايا، ولكن دوك من بعد نشوف. هذه بالك في انستا، هذه انستغرام. المهم كما راكم تشوفوا في الصورة، الصورة راها باينة، فيها باينة بلي هادو نساء جزائريات متصورات بالحطه نتاعهم، باللباس التقليدي نتاعهم، منها البلوزة، منها ال peignoir السطايفي اظن هذا البيضة الله اعلم، منها القندوره القسنطينيه. وهنايا نشوفوا القفطان، قفطان او كراكو، ولكن الكراكو عادة يكون مبلع، لكن اظن ان هذا قفطان. ما نقدروش خاطر هذه راها مدرقاته، هاد الجميلة راها مدرقه كل شيء. وهنايا القسنطينيه، يعني القندوره القسنطينيه. اللباس الاخضر هذا مانيش عارفه اسم هو، يعني حتى ولو كانوا هما وجديات فاللباس نتاعهم ماشي وجدي، ليس مروكي. المراكشيين يستدلوا على انها صوره يعني لوجديات بالسيارة، يعني مغربيات على انها بالسيارة، يعني هي دليل على ان هذا اللباس وجدي وهذه بنات يعني وجديات والى غير ذلك. المهم دوك نشوفوا هذه التصويره مثلا، لو كان نجو نشوفوها هنا مزوره، هنا تاني راها مزوره، هنا المزورة. اذا هنا نشوفو هنايا Moroccan traditional dress، شوفوا هنا كاتبه Moroccan traditional dress وفرحانين بها زعما. هنا نشوفوا التعليقات: فرقه جزائرية ولا زالوا احياء لحد الان. الله يلعنك انتي، الصورة من المغرب يا كذابه، يعني الصورة من المغرب. هنايا troupe musicale I am Moroccan and this is not our tradition. باش شوفوا هذه وحده راها قالت صح، قالت لكم I am Moroccan and this is not our traditional dress, we have kaftan and mansouri and تلشيطة وتكشيطة، mais bon حتى هادو اختي ماشي نتاوعك. المهم هذه فرقة موسيقية، ودوك نشوفو ودوك نمشيو نحوسو عليها مثلا في جهة أخرى في جوجل. إذا مثلا هذه التصويرة كنت تيليشارجيتها بدون ما يكون فيها هذاك العلم تاعهم، ونمشو مثلا نحوسو عليها في جوجل. اذا هذه التصويره ها واش غادي ترد تعطينا، هذه غادي تعطينا هذه. باش هنا نمشيو نحوسو كاين affichage، يعني affichage 5 réponses، afficher 5 réponses، هي 5 réponses عطاوهم من هنايا. alors الاولى internet.com، الى عندك هنايا voyage au Maroc، association الجزائرية الموصليه، يعني هذه الفرقة تسمى الجزائرية الموصليه للطرب اظن الاندلسي او الغناء الاندلسي. هنا ما نقدرش، هنا مانيش عارفه علاش عييت نحوس كيفاش نكبر فيها ما كبرتهاش. المهم هذه نفس الفرقة اظن هذه في 1983. الفرق الصورة الاولى كانت 1981، عفوا ماشي هذه. لا دوك نعاودو نولو هنايا، bon نعاود نخرج كامل باش نعاود نولي من الاول. هذه الصورة الاولى. الصورة الأولى 1985، voyage au Maroc، association الجزائرية الموصلية للغناء الأندلسي. باينة ما نقدرش، ما عنديش كيفاش نبين لكم الصورة كامل، ما عرفتش، عييت نحوس كيفاش نبينها لكن ما قدرتش. المهم هنا نضغطوا على الصورة ونجد نفس هذه الجمعية، ال voyage 1983، voyage en Espagne، association الجزائرية الموصلية. وهنايا bon هنا كانوا في l'Espagne، نفس هذه الجمعية كانوا في l'Espagne. بعد هنايا 1981، orchestre andalou، association الجزائرية الموصلية. هنايا ما كان والو. بابا نفس الشيء هما هنايا في 1981، في 1981 soirée gala، association الجزائرية الموصلية. اذا نشوفوا هنايا ممكن هنا يكونوا شوية صغارات. هنا ممكن يكونوا شوية صغارات. هنا مثلا هما دو هنايا 1980، يعني نحن نوليو حنا نوليو حنا نزيدو نوليو soirée de gala، association الجزائرية الموصلية. هنا ممكن نعرفوا هذه اللي كانت في الوسط، اللي كانت نظن لابسه le caftan، القفطان. هذه هنا في الوسط. هنا 1978. هنا bon هنا ما باينش مليح، ولكن هما دو هنايا في 1977، répétition، association الجزائرية الموصلية. هذه répétition راهم هنايا. 1976، équipe de choc، association الجزائرية الموصلية. je sais pas ce que c'est، mais ما نقدرش نشوف. هما دو هنايا هنا لا 1975 avec Emel Sayın، chanteuse turque، association الجزائرية الموصلية. مش عارفة بالك. هنايا في 1972، les premières classes، association الجزائرية الموصلية. يعني هادي mais كانوا بالك هادوك البنات اللي شفتوهم كبارات متصورات، اظن انهم هادو mais كانوا صغار، لانها نفس الجمعية في 1972، يعني رجوعا الى اوائل الايام الاولى من تاسيسها. هنا نفس الشيء هما دو هنايا في 1968، troupe الجزائرية الموصلية، association الجزائرية الموصلية، يعني نفسها هي. إذا هنا تشوفوا البنات، ها شوفوا البنات راهم بال caftan، ها هو ال caftan مفروق، قسنطينيات. هذا هو caftan، هذا اظن ثاني caftan مفروق في الجنب. هنا ثاني نفس الشيء، راه قديمة هاد التصويرة. إذن هذه هي الصورة التالية، الصورة التالية أظن هذه هي إلى غاية 1968، 1968. دوكو نعاودو نوليو ونمشيو نشوفو هنا le caftan، ها هذا البلوزة. هنا ثاني un caftan. الصورة ايه ابا شفنا هادي. دروك نمشيو نشوفو هنا اللباس التقليدي الجزائري، صح هادي في بنترست. دوك نشوفو هنا les belles années Algérie DZ، Algérie DZ هنايا. اذا الصورة ها هي هذه كاملة. Regardez les belles Algériennes des années 70-80 et comparez-les avec celles d'aujourd'hui. Bon, c'est pas la peine de les comparer, hein. هنا دوك نشوفو واحد التعليق. هنا أظن شفت تعليق خاص بواحد المروكي أو مروكية. نمشيو مثلا دروك هنايا les années la belle Algérie. هنايا دوك نصيبو هنايا. هنا نصيب التعليق تاع المروكي ولا المروكية، لاحقينا في كل بلاصة، يشمشمو علينا، يشمشمو علينا. هذا التعليق ما راهش هنا. إذن هنا Algérie des années 70 et 80، ماشي هنا finalement. Si هنا voilà، هذا هنايا la photo des femmes avec le caftan est marocaine. Ça veut dire les femmes. Vous avez oublié de modifier la photo et de supprimer la Renault 4 de la police marocaine à l'époque. معناه في عقلية المروكي لما تمشي مثلا، لما أنا نمشي لليابان ونلبس اللباس التقليدي نتاعي ونتصور قدام صورة، ونتصور قدام سيارة يابانية، فمعناها أنا يابانية. هذه هي العقلية، أنا ماشي جزائرية، وأن اللباس اللي راني لبسه ياباني. هذا هو العقلية تاعهم، هذه هي دليلهم هو السيارة. السيارة مغربية، ما خلاص انتيا مغربية، واللباس اللي راكي لابسه مغربي، الصباط مغربي، الشابو اللي راكي دايرة مغربي، خمار مغربي، كل شيء مغربي. المهم ما تكونيش جزائرية. وهنايا في فيسبوك du charme، هنايا هذه هي الصورة، طبعا الصورة هنايا association الجزائرية الموصلية سنة 1987. لأن هنا هادو تعليقات ما يتهمونا. وكاين هنا واحد كان علق لهم وقال لهم باللي عرفت وحدة كانت جارهم ولا كانت صديقتها، أظن واحد ولا وحدة كانت صديقتها أو جارتهم، ما عارفة اسمها نادية بالمرابط، نادية بالمرابط، ما يهمناش. المهم هذه هي التصويره. اذا هنا هاي دايرها القندوره القسنطينيه، البلوزة الوهرانيه، اللباس الجزائري الاصيل. وهنا راه يقول لك مثلا avant l'indépendance، يعني قبل الاستقلال، هاد l'association était établie dans la rue Médée باس قصبه، في القصبة. هنا الموصليه كاع راهم عارفينها، يعني كل راهم عارفين باللي هذه هي الجمعية الموصليه، الا المراركه باغيين يردوها تاعهم بالسيف. المهم نتمنى تشاركوا هذا الفيديو، ولو اني ما قدمتهاش يعني بطريقة جميلة، لكن معليش بارطاجيوها، بالك تفيد وقت اخرين اللي راهم مأمنين وانطلت عليهم اللعبة بان هادو مروكيات. لا وابدا، لا والف لا ابدا، لن يكون هادو مروكيات. ما تقدروش. مين جاتكم نتوما القندوره بعد القسنطينيه؟ مين جاتكم البلوزة التلمسانيه؟ كانت في الاول وصحة، من بعد وهران طورت فيها وزادت تقدمت فيها، ولكنها خلقت في تلمسان البلوزة. شوفوا يعني حتى جمال الجزائريات يعني مختلفة. هنا كاين في التعليقات، في بعض التعليقات لقيت واحد كاتب حسيبه عمروش، يعني هذه تشبه الحسيبه عمروش، c'est vrai هذه تشبه الحسيبه عمروش مي كانت صغيرة، والله اعلم، ممكن نتوما تقولوا لي. المهم هذه هي la vidéo كنت درتها، ونتمنى تعجبكم، بارطاجيوها. شكرا.